جنهن رب هيڏي هيء سڄي خدائي بڻائي. ڪيڏي نه دنيا سهڻي. دنيا ۾ ڪو رهندڙ خوبصورت انسان ڏسون ٿا پريشان ٿي ٿا الله ڪيڏو ته سهڻو ماڻهو آ. پر ڪڏهن اهو سوچيو آ ته جيڪو رب ايڏي سهڻي مخلوق بڻائي ٿو، سهڻي خدائي بڻائي ٿو، اهو خود خدا پاڻ ڪيڏو سهڻو هوندو. ڪنهن شاعر اسلام محبوب مصطفيٰ سائين جي معراج جي ڳالهه پنهنجي شاعريء جي اندر سمائي آ. ٿورو توجه سان ٻڌو. او هن راز جي ڪنهن کي ڪهڙي خبر، معراج ڪرڻ واري کي خبر. ڇا صورت هئي رب سائينء جي، ڇا صورت هئي رب سائينء جي، مولا سان ملڻ واري کي خبر، ڇا صورت هئي رب سائينء جي، مولا سان ملڻ واري کي خبر، هن راز جي ڪنهن کي ڪهڙي خبر، هن راز جي ڪنهن کي ڪهڙي خبر، معراج ڪرڻ واري کي خبر، ڇا صورت هئي رب سائينء جي، مولا سان ملڻ واري کي خبر، الائي ڪائين ڪليم الله پتي، ڏسي نور جي نڪري هوش کان ويو، ان کان ئي پڇئون پر ڇا هوندي، بيهوش هجڻ واري کي خبر، جبريل کان جاچ ڪجي ليڪن جبريل به خود اڻ واقف آ. ٿورو ڳالهه کي سمجهو. جبريل کان جاچ ڪجي ليڪن جبريل به خود اڻ واقف آ. ان کان ئي پڇئون اڌ واٽ تي جيڪو رهجي وڃي، ڇا رهجي وڃڻ واري کي خبر؟ جنهن کي ڳالهه سمجهه م اچي ٿي ڏاڍيان چوي سبحان الله باقي نه سمجهڻ واري تي ميار ناهي جنهن کي سمجهه م اچي ٿي ڏاڍيان چوي سبحان الله. چئين جبريل کان جاچ ڪجي ليڪن جبريل به خود اڻ واقف آ اڌ واٽ تي جيڪو رهجي وڃي ڇا رهي جي وڃڻ واري کي خبر. راڪيٽ جهاز ته ڪلهه ٿيا پر آ اور سواري عربيء جي. ڇا رف رف جي رفتار هئي رف رف تي چڙهڻ واري کي خبر. حضور جا پروانا ڏاڍيا ته چئو سبحان الله. ڇا رف رف جي رفتار هئي. راڪيٽ جهاز ته ڪلهه ٿيا اڳي نه هيا. راڪيٽ جهاز ته ڪلهه ٿيا پر آ اور سواري عربيء جي. ڇا رف رف جي رفتار هئي. رف رف تي چڙهڻ واري کي خبر، هن راز جي ڪنهن کي ڪهڙي خبر، معراج ڪرڻ واري کي خبر، ڇا صورت هئي رب سائينء جي، مولا سان ملڻ واري کي خبر، ڪيئن لوح قلم. ڪيئن ڪرسي هئي، ڪيئن جنت هئي، ڪيئن دوزخ هو، ڪيئن لوح قلم، ڪيئن ڪرسي هئي، ڪيئن جنت هئي، ڪيئن دوزخ هو، عرشن جو نظارو ڪيئن هيو، عرشن جو نظارو ڪيئن هيو، عرشن تي وڃڻ واري کي خبر، مهمان به ڏس، ميزبان به ڏس. اڄ جلسي جو ميزبان رئيس عبدالرزاق، مهمان عالم، پر هيء مهمان ۽ ميزبان ڏس. چي مهمان به ڏس. ڏسو، ميزبان به ڏسو، مهمان به ڏسو، ميزبان به ڏسو، اي عظيمي عجيب جو شان به ڏسو. مهمان به ڏسو، ميزبان به ڏسو، اي عظيمي عجيب جو شان به ڏسو. ڇا ڏاج مليا ڏيندڙ کي خبر، ۽ ڏاج وٺڻ واري کي خبر. ڇا ڏاج مليا ڏيندڙ کي خبر، ۽ ڏاج وٺڻ واري کي خبر. ڇا صورت هئي رب سائينء جي، مولا سان ملڻ واري کي خبر. ڇا صورت هئي رب سائينء جي، مولا سان ملڻ واري کي خبر. ڇا صورت هئي رب سائينء جي، مولا سان ملڻ واري کي خبر. هن راز جي ڪنهن کي ڪهڙي خبر، او هن راز جي ڪنهن کي ڪهڙي خبر. معراج ڪرڻ واري کي خبر.